بر. چند روز کی بوگوذشته، وختی عیسی ایبار ده بوشو بو کفرناحوم، مردوم واخبر بوستید کی اون بمو بخانه. ایتأ عالمه مردوم جمع بوستید، جوری کی خانه درٚ جلویم ده جا نوبو و عیسی خودا کلامَ اوشأنٚره موعظه کودی. هو وخت ایتأ گروه جٚه راه فأرسه‌ییدی و ایتأ ایفلیجٚ مردأکَ کی چار نفر اونَ حمل کودیدی، بأوردیدی عیسی ورجه. ولی اینقدر جمعیت زیاد بو کی نتأنستید اونَ عیسی ورجه بأورید. پس شروع بوکودید عیسی سرٚ جورٚ سقفَ اوسدن و وازَ کودن. بعد انکی سقفَ واکودید، او دوشکی کی فلجٚ مردأی اونٚ سر درازَ کشه بو، بیجیر ببردید. وختی عیسی اوشأنٚ ایمانَ بیده، فلجٚ مردأکَ بوگفته: زأی جان، تی گونایأن ببخشه بوبوسته. بعضی جٚه دینٚ علما کی اویه نیشته بید، خوشأنٚ امرأ فکر بوکودید: چره ا مردأی ا جور گب خو زبان اوره؟ کفر گفتن دره. غیرٚ خودا کی تأنه گونایأنَ ببخشه؟ عیسی فوری خو روحٚ دورون بفهمستی کی اوشأن خوشأنٚ دیلٚ دورون چی فکر کودن دریدی و اوشأنَ بوگفته: چره شیمی دیلٚ دورون اطو فکر کونیدی؟ کویتأ گبَ گفتن آسانتره کی ا ایفلیجَ بگم، انکی تی گونایأن ببخشه بوبوسته، یا انکی ویریز تی دوشکَ اوسن و راه بوشو. اسه کی بفهمید اینسانٚ پسر زیمینٚ رو قدرت و ایختیار دره کی گونایأنَ ببخشه. ایفلیجَ بوگفته: ترَ گفتن درم، ویریز، تی دوشکَ اوسن و بوشو بخانه. او مردأی ویریشته و فوری خو دوشکَ اوسده و همه‌تأنٚ چومأنٚ جلو جٚه اویه بوشو. همه قاقَ بوستید و خودایَ پرستش کودید و گفتید: ایوخت اطو چیزی نیده بیم.